کان يا ٽي باگڙي هئا. باگڙي هئا. ڪٿي رهندا هئو؟ هتي سوجي ميل بينظير پارڪ اندر گلي وڃي اتي. ٽنڊو آدم ۾؟ ها ٽنڊو آدم. اتان وري ڪو ڪراچي ڪيئن ويا هئو؟ اسان مسلمان ٿي ويا اتي ڪراچي وڃي پنهنجي روزي ووزي وڃي چيو اسان وڃي ڪمايون اتي اتي وري اتي رهيا اسان هنن وٽ هوندا هي اسان جو مالڪ هينئر اسان جا هي آهن. اڇا پوء مسلمان ڪٿي ٿيا هو؟ مسلمان اتي ڪراچي ۾ رومي مسجد جامع مسجد رومي شارع فيصل تي مولانا مائي ارشاد کي الحق ٻئي صاحب. مڙس کان زبردستي شادي پيا ڪرائن ان کي موچڙا ڏئي قتل جي ڌمڪيون نه پوء ڏئي توهان شادي زبردستي ڪيئن ڪئي قتل. هن سان؟ شادي توهان توهان ڪرائي هن ها اسان نڪاح پڙهايوسين. نه اها ڇوڪري ڪٿان اها اها ڇوڪري هن سان گڏ هئي نه جيڪي چار ڏينهن پهرين هتو هنن ٻنهي کي ها ڪڊنيپ هتي ڪري کڻي نڪل آيا آهن. ڇوڪري کي کڻي ويا آهن. اغوا ڪري کڻي آيا آهن. نه هي مسلمان ٿيو نه جي. ته ان کان پهرين هن جي شادي ٿيل هئي يا ڪو پوء؟ نه اسان ڪلمو پڙهائي مسلمان ڪري پوء وري انهن جو نڪاح ڪريوسين اتي. ها ڪورٽ تي نڪاح اها ڇوڪري ڪير آهي هن جي ڇا ٿيو؟ هن جي چاچي جي ڌيء. مارو پيء آهي نه مارو پيء جي چاچي جي ڌيء آهي. هو به مسلمان ٿي هو به مسلمان اسان ٻئي مسلمان ٿي ويا پنهنجي خوشي کان مسلمان هن جو نالو جيڪو آهي مولي هيو اسان هن جو نالو رکيوسين محبوب الرحمان ۽ هن جو نالو ڪجهه ٻيو هيو مونکي باگڙين جا نالا نه ايندا آهن اسان هن جو نالو رکيوسين فاطمه لالو آهي مائي جو فاطمه. اڇا مولي نالو هن جو پوء وري هن جو محبوب رکيو نالو. محبوب الرحمان. مائي جو نالو فاطمه آهي. ۽ پهريون نالو ڪهڙو؟ مائي جو نالو پهرين ڪلان لالو آهي. ڪلان لالو. ها پهرين وارو لالو ڪلان آهي.